سائين منهنجي زال گم ٿي وئي آ. پوء انڌا هيڏي ڪاڏي آيو آهين؟ هي پوسٽ آفيس آ، پوليس آفيس وڃ، پوليس آفيس. معاف ڪجانء يار، خوشيء ۾ سمجهه ۾ نٿو اچي ڪاڏي وڃان. آيو هان تو لئه ڪاٽي ڪشالا، پيرن ۾ ڏس پيل ڇالا. مان پيادل پنڌ ڪري، پار بند ڪري آيو هان. اها ڪهڙي تنهنجي مذاق آهي، ائين پيار ۾ ٿيندو يار ناهي. تو ته چئي ڇڏيو ياري ختم آ، مان جو مري هت يار پوان. توسان کائڻو پيئڻو ناهي، هٿ ڪڍ ته. آج اس ڪو ڪون سي اسٽائل مين مارين گي؟ آج اس ڪو اپني اسٽائل مين مارين گي. ڀڄو ڀڄو ماڻهي اسٽائل وارو چاچو ٿو اچيو. اڙي ڇورا تان سڌرندؤ ڪونه. ڀائو گل خواب لڌو آ. ڪهڙو ڀائو؟ هڪ ٽنگ زمين تي هئي ته ٻي ٽنگ آسمان تي. خيال ڪر ڪڏهن ٻچي نه ڦاٽي پوئي. بصر ٻٽالو بصر ٻٽالو. ڀائو توهان وٽ ته مٺا بسڪوٽ آهن پوء توهان بصر ٻٽاليون ڇو ٿا چئو؟ ڀائو آهستي آن چئو نه ته مکيون اچي اينديون. يار توکي خبر آ اسان جي ڳوٺ جو وڏيرو ڪوما ۾ هليو ويو. اهي ته وڏا ماڻهو آهن، ڪاڏي به وڃي ٿا سگهن، اسان غريب. ڀائو هي ڪهڙا چانور ڏنا ٿي، هن ۾ ته ڪيڙا ٿا نڪرن. ڀائو اها ته نصيب جي ڳالهه آ، ڪڏهن ڪار به نڪري ٿي سگهي. اهن ته پوء ٻه ڪلو ٻيا به ڏي. اڙي هيڏي، تو پنهنجي مڱڻي ڇو ٽوڙي ڇڏي؟ يار هن جو ته ڪو عاشق ئي نه هو. پوء اها ته ڀلي ڳالهه آ نه. تون اهو ته سوچ، جيڪا ڪنهن جي نه ٿي سگهي اها منهنجي ڪيئن ٿئي ها؟ هيڏي ٻڌ، تو ڪڏهن مڇي کاڌي آ؟ اڙي ڀاء ڪير کائي، ڪنڊا هوندا آهن ان ۾. اڙي صفا چريو آن، چپل پائي پوء کائيندو ڪر. وارو هين تون به. مون کي ڏسندينء ته وري چوندين هيء بس ڪٿان ڪنهن ڄڻي. اڙي پوء به اهي مزڙو ته وٺجانء نه. ها لڏندو سائين. اهي صدقو قرآن حيات جي اهي لڏڻ کپي پوء جهڙو هجين. ها. ڇورا اتي ئي پڙهندا. مگر ادهر هفتي ۾ ماسٽر صرف دو دن آتا هي. ته ڪيا هوا دو دن به آتا ته هي نه. اب پگهار مرڳو 3000 ته ٽن هزارن ۾ سڄا هفتا ته نهين آئين گا نه. پانچ دن رڪشا چلائين گا.